آبادی شف رفتی. آی. واو. قابلی وطنی، قابلی افغانی در خدمت شما. به به. یک سلام گرم جانانه تقدیم منم برای کسایی که استه مورا بیننده. دوستای نازنین، خوش آمدید به یک ویدیونی جدید از ما. دیگه ما امروز طرفای هوگیسون هستیم، در کمپینگ پلاس. تازه از خاو خستیم. دیگه هوا هم بسیار امتا خوب شمال میشه. باش که در سر ازی تیپه برم یک خورد ویدیو برای شما بگیرم. سیل کن که چی رقم جای هوگیسون. بریم دیگه. تازه از خاو خستیم دیگه. مویا پخ پخ. دیگه فیشن نکدم تا والا. بچگک گل مم بال شده. این دیگه خیلی خوش داره چکر بره، گرد گرد را سیل کنه. یس. دور نرو. دور نرو؟ زنبور آمده. کجای زنبور؟ اونجا. صبح بخیر کنی؟ صبح بخیر. سنین. او زنبور رفت، پس رفت خانه خو. سنین. ما صبح بخیر. ما دیگه تو خوش ندارم، مرغ کست. ما خوش. زنبور خوش ندیه. آره، زنبور خوش نداره. من خوش دیه. تو خوش دارم؟ صبح بخیر کنی دیگه. صبح بخیر. آفرین. بگو دوستای عزیز صبح بخیر. صبح بخیر نمونه. نه. بگو دوستای عزیز صبح بخیر. صبح بخیر. بگین خوبین؟ خوبین. جامان چیم جوره؟ ما اونجی موری. آفرین. کجا موری؟ اونجی. خوب. بگو دوستای عزیز مو د لب دریا موری. دوستای عزیز مو لب دریا موری. آفرین. باز ویدیو می‌گیری بریشم. باز ویدیو می‌گیری بریشم. فیلم می‌گیری بریشم. فیلم می‌گیری بریشم. آفرین. بیا برید. واو، چی یک جایه. یعنی اینجا دیگه کمپینگ پلاس هم جایی که مردما موترای خو پارک کنه، یعنی تا یک جایه. شور ما شوره، بچه باشد که یکی جمع منه، یکی میره، یکی میایه. به به، امیته صبح که امیته خم آغاز منی دیگه خیلی مزه میده. واو. واو. واو بود؟ خب. کجای آو؟ نشو بدی آو. آو. نشو بدی آو را. دوستای عزیز، اینجی خیلی آوه. دوستای عزیز، اینجی خیلی آوه. آفرین. تو آوبازی خوش داری؟ همینجا آوبازی منی؟ نه، او آوبازی پویه. او آوبازی نیه، مگه ای آوبازی، مگه اینجا خیلی آو زیاده. منظور تمزور خم بود؟ نه، او آوبازی پویه. آوبازی پوره، آره. ها، آو زیاده، نه؟ آوبازی بنده. اگه ما آوبازی شف رفتی. اینجی گنده یه. در جای دیگه کسی که ما رفته دی اینجی صاف بود، نه؟ همونجا بری؟ یا همینجا بری؟ نه، اونجی نه، آبازی صاف بوری. خو، آبازی صاف بری. او کشتیه، کشتی. بابا، اونه کشتی. کجایه؟ اونه کشتی. کشتی چقه؟ یا. یس. اونه خانه بابا. آره، اونجی خانه چقه؟ او خانه چقه؟ یس. او چیزه؟ کدام؟ بو. کوم خانه؟ دوستای عزیز، دوستای عزیز، امی لذت زندگی همراه اولادای. دیگه میته گسبا که بال چنی، یک شور و سرصدا باشه. آن. دیگه انت گرد و بر آدم انت خوشحالی باشد، بسیار یک لذت دیگه داره. یخ کیده. تور یخ کیده؟ آن. وی، دیگه یک شتوال زیبا نکده، یک دنه نیمه نصفه. یخ کیده. نیمه نصفه زیبا نکده. کوټ خو بپوشم. تو کوټ خو بپوشی؟ تو کوټ خو چر نوردی دیگه؟ دوستای نازنین، اینجا نروژه، یک تیکه از بهشت. اگر شما طبیعت را خوش درین، ای فرصت را از دست ندین، زود کده باید نروژ. بیا. کسایی که طبیعت را خوش داره دیگه، فرصت را از دست ندین، باید نروژ. البته تابستان شی باید، زمستان شی شما ره دیق منه دیگه از دست برف. دوستای نازنین، دیگه امیت فضای آزاد، تخم مرغ رنگارنگ، خمیر وطنی، دیگه the best, the best. دیگه جای شیم خالی، دیگه نوبت صبحانه. صبحانه رو بخوری، بوشنی بوری چکر بوری. یعنی میده میده، آن میده شد. یک thank you بابا. You're welcome. Oh my God. او رقم نخور. ما میده کدم مویا. خب. دیگه شیر، خرما، امزی مغز چارمغز بخوری، مغزای آدم خوب شنه. و بادرنگ. بادرنگ. آره. دیگه مو صبحانه رو مخوری، جای شیم خالی. دیگه روزی خوش داشته باشین، شوی خوش داشته باشین، جایی که شوه. دیگه در ادامه ویدیو همراه از ما باشین. این دیگه صبحانه، صبحانه رو مو بخوری، جای شیم خالی. بگی جای شیم خالی دوستای عزیز. جای شیم خالی دوستای عزیز. نه، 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 ما کارتون بابا. سنینا، کجا رفته دی؟ بخ کارتون مره؟ نه، نه، بخ کارتون بابا. قدی چپلی خو بری یا قدی موتر؟ قدی چپلی خو. چپلی خو بری؟ ساعت چند شده؟ اونه. آیه، آویه. بیا آور سیکو. قچی دیدمونه. قچ آو. بود. چند دانه آهو بود؟ چند دانه آهو بود؟ از سر خورده؟ دوکری کو. قار کو. بگو دیگه نخور. مگه نخوای. چند دانه آهو بود؟ دو تا نبود؟ چرا خاموش کردی؟ ما هم کردیم؟ برش دیگه. یک ماچو بیدی بچه. خوشه. خو، یک ماچو بیدی مره. آفرین. دوستا رم یک سلام بیدی. تو اوشی بخور، ما آبش بوی مخورم، اوکی؟ آبش چی خیلی مخوری؟ آبش ازو. آبش را؟ مو آبش؟ نه، او آبش یا. چی خیلی چه؟ دوستای نازنین، دیگه مو از کمپینگ پلاس بیرون میشیم دیگه و ای جایا خیلی خوبی داره که همه چیز، همه امکانات هسته دیگه. این موتر از مو، امو تانک شی پر شده، تانک آو شی. وقتی که حمام و دستشویی و چیزا رو منی، باز اینجا می‌تونه آدم، مخصوص جای داره که امی تانک را خالی کنه دیگه. اینی تا همه چیز انفرمیشن زیده یه، می‌تونه آدم که از روی زی کار خود را انجام بده دیگه. نه، ما اینجا آو موتر را خالی کدوم، آو امی که ظرفا رو مشی، دست مشی دیگه، اویش که دستشویی منی، اویشی جای دیگه. باش که دور برم، اویش رم نشان بدیم. اینی جای برای دستشویی، هم بوکسای دستشویی که وقتی خالی منی، صفاکاری منی، صافکاری منی منظور من. یعنی اینجا مو دبلای و چیزای شکسته مشی، همه مواد اینجی موجوده دیگه. خیلی یک ماشینی راحته، آدم می‌تونه که خیلی به صورت عالی همه کارهای خود را انجام میده. یعنی دور حمام و دستشویی، کسایی که می‌خواه حمام دستشویی کنه دیگه، همه چیز اینجی موجوده. یعنی دیگه ای خوبی از ای جایا. دوستای گل، دیگه آمادگی چکر را گرفتیم، بریم که هوگیسون را یک چکر بزنیم امروز. امروز همینجی، صبح بخیر یک جای دیگه رایی دیگه. یالم موتر همینجی پارک کرده دیگه، بریم چکر. همراه از ما باشید تا آخر ویدیو را، سعی کنیم که ما دک جا موریم. دوستای نازنین، یک چیز دیگه ناگفته نمنه که از این ونگنا که در نروژ، کسایی که در نروژ زندگی نه، از این بگیرین که بسیار راحته. اینه چیزینا ر سعی کن در بله چوکی از خود خشته. اینه چسب چوست، وقت اگه استفاده نکدی، امنا بال کن، بال میشه. یک دفعه بال شد چه من شد باز پس. اینه پس پیش بریم، راحت راحت. خب کنو ساخچی باید ده بیخت. بیا. سنینای از مو کسته گوسپو و بره را کس خیلی دوست دره دیگه. نال ده بیخ زیان ده که کوی منم گه بیا. کوی کو بایا نه؟ کوی کدم؟ اینه خو چیم نکدیم زو خاطر نمایه ده بیخت. آره. ما. کنو میا. ما. آفرین. بیا. ما. ما، بیا. نه، مه او تو سعی کوی ننی. گوسپو رفته. بیخ گوسپو رفته؟ آن. کی؟ اوزی نه گوسپو باز میخواه. راست میگه. بگو بیخ از ما بیا، ما تو نازی نازی بدیم. بیخ از ما بیا، ما توی نازی بدیم. او میخواه تویا. بیا. کوی کوی. بیا. از گفت ننه قار شو سرش. بیا. نه. اوی، چی رقم مونی؟ جوز. جوز بخوری؟ آن. چیز خیلی مخوری؟ جوز. خب. واو. خباب کدی؟ ایته دختر گول استه که وقت گو چیز می‌خوایه، وقت مایا دیگه ماچکان رو شروع نه تا که جوز و چی کمایی کنه. جوز، جوزی وطنی است که برای سنینا جوز بیگ نه، ای مالتوی خلاص نه؟ You welcome. مزه دیه؟ جوز رو خوش داری یا بابای خو؟ هر دویش خوش داری؟ جوز هم خوش داری. جوز هم خوش. خوش. بیامینم خوش داریم. گوشپور هم خوش داریم. گوسپور هم خوش داری؟ گوشپور زیاد خوش داریم. مار در خوش داری یا گوسپوره؟ زیاد خوش داریم، زیاد. خب گوسپور خوش داری یا ماره؟ هر دویش خوش داریم. اول کی خوش داری اول؟ بیامین. اول بنیامین را خوش داری. دوستای نازنین، اگر طبیعت خوش مایه بیاین نروژ، اگر پول را دوست ندارین بیاین نروژ. نروژ خیلی قیمته. از کشورهای دیگه که آمدین جیبای خو پر پول کن، همیته پیسا دبل باشد، باید نروژ. پس ترس ازی پول نمخرین، باید نروژ. و زیبایی رو دوست دارین بیاین نروژ. کوه و بلندی و آب و هوای تازه را خوش دارین، جون، جولای، اوگست بیاین نروژ. اگر برف را هم دوست دارین، در زمستون شی باید نروژ. پس چرا منتظرین؟ منتظر کامنت های شما هستیم، جاهای دیگه که شما زندگی نین. اگر نروژ آمدین یک کامنت زیر چی ویدیو بیدین که شما آمدین، پس از کدام کشور آمدین؟ واو، خوب شد. دیشا خوب شد بابا. یا بابا، دیشا خوب شد. باید دست باشی. وای، کجایه؟ بابا، لالا، لالا، لالا کجایه؟ رفته لالای. واو، خوب شما علیرضا. واو، خوب شما علیرضا. واو، خوب شما علیرضا. تر نکنی خود خوره. وای ما. آره، خود تر نکنی. وای مایی رضا. آها. شما مایی کجا رفتی؟ کجا رفته؟ اینه ماهیچه. ماهیچه دیگه هر کس خوش داره در پالوی لانگفوس که استه برسونی خود را دیگه. یک خوب قابلی بزنیم. چطور سلام دوستای نازنین، دیگه گوشت هم آمد نرم شد. سعی کن. به به، ماهیچه دیگه قربان دیگ که بخار شونه. همی یک دو زد او رویش بال کد. بیش دمی شادره مابین آبشار دیگه یک قابلی وطنی دیگه چطور میشه دیگه. رنگ شی شمو سینین، مزه شی ما باز سینین. دوستای نازنین، مو رسیده ده لانگفوس. دیگه لانگفوس از هوگسون تقریبا 1 ساعت و 30 دقیقه راه دوره دیگه. سن طرف مسیر چی، اوسلو میشه دیگه. 1 ساعت و 30 دقیقه از هوگسون دوره، سن طرف مسیر چی، اوسلو دیگه. اینی تا یک جای خیلی یک جای خوب د مابین دره، دود اورسی هم کوبندی دیگه، درای بسیار سرسبز دیگه. آفتاب هم که استه تقریبا یک نیم متر بگیم مانده دیگه که غروب کنه دیگه. یعنی سر صدا رو که میشنوین از این آبه. آدم همه چیز بخی از یاد آدم مره دوستای گل، وقتی که ایتا جایا رو اوش منه دیگه بسیار لذت میده. باش که ده ای دور برم که چی رقم معلوم میشه. اینی مردم آورده قلف ملف سخت کده، نمی‌فهمم که در چی حساب اینا رو سخت کده. ممکن داره کدام حاجت داشته باشد دیگه. نومیدانل 030. ایشی ساندرا فرانک 24، 2024. این دمی زودی، دمی خیلی وقت نمیشه که ایره سخت کده. ساندرا و فرانک. چرا شیشتین؟ بیاین نروژ. دوستای نازنین، تا آو ازی که دیست خو نسنم هیچ نموشه. باش که همی آو ازی چی رقمه، شیرینه، تلخه، تروشه، چی رقمه. یار اموت آو، یک رقم آو خوب شی، یک رقم آو خوب شی. بسیار آو شیرین و آوی چشمه وطن واری مزه میده دیگه. ناروی خو ده آو خو بسیار بالا دیگه. آوش مزه‌دار بود. هر جای بوری غیر، هر جای بوری غیرت افغانی. دوستای نازنین، قابلی وطنی، قابلی افغانی در خدمت شما. دیگه بخشش باشد اگر صدایم خوب صحیح نیه، چون آب که استه خیلی سر صدا داره دیگه. چی گفتم، همی در پای امزی آبشار که یک قابلی نخوری مزه نمیده دیگه. بیاین که قابلی وطنی را در پای آبشار نروژی دیم. چطور سلا؟ بیاین دیگه، چرا منتظرین؟ ما همی کوټ هم لوچ کنم، خیلی گرمه. الله الرحمن الرحیم. به به. ای که گرم مونیم، مایی مخنی و دیگه ای که پختنی از بله دیگ میری، از بله اجاق میری، دیگه مزه میدیه. سی کو، خندان است سرشیم. قابلی خو زیاده، ولی ای رو در خانه آدم مخوره، اینجی دیگه مزه میده. به به. گوشت مگه مه، برنج مگه مه. ای خدا. چطور هستی نینا؟ مزه میده؟ بیاین نان بخورین. مارچ تیز برین، کجا مرین؟ آخر ده کجا مرین؟ دوستای نازنین، نان خورده شد دیگه. بسیار خوشمزه قابلی افغانی بود دیگه. انشالله که شما بتونین یک روز بایین اینجی قابلی، قورتی یا گان چیزای، نانای، غذاهای وطنی رو اینجا جور کن، باید بخورین، لذت ببرین، از این آبشار لذت ببرین و از این آو لذت ببرین. مو خو چیزی که تانستی لذت برده دیگه. بسیار یک روزی به یاد ماندنی برای از خود خو جور کردی. چیز میگی؟ بگی دوستا خیلی خوشمزه بود. دوستا خیلی مزه بود. خیلی خوشمزه بود. آره، نان مزه داد؟ چه قسمت؟ نه، نه، نه. چالول مزه داد. چالول مزه داد. نان مزه نداد، چالول مزه داد. دیگه چالول منظور چی؟ برنجه. قابلی مزه نداد؟ نه، چالول مزه داد، چالول مزه. آفرین. نانم خورده شد دوستای نازنین. در اروپا هم ججیر شم مدرنه، ها. ختم میشه، آخر کار کلیپ میشه بیخی. دیگه نان خورده شد. بسیار یک نان خوشمزه بود. یس. بریم دیگه. یا علی.